جیندی خاطر در در رل ڳیوں، ککھاں دے ساویں تل ڳیوں، اڄاں او ناراض وو، اڄاں او ناراض۔ کیا ہوئے؟ کیا ہوا؟ میرا بھوڳ آوی، کیا عذاب ݙتی ہوتی؟ میکوں سمجھ نہیں آندی پئی، تقریباً 15 سال تھی ڳئن۔ گنگی بلا کݙوں میݙے ڳاٹیاں لڳدو۔ ݙیکھو، گنگی بلا سارے ڳاٹیاں لڳدی۔ اللہ دے شان ہن۔ یار، میکوں کوئی سمجھ نہیں لڳدی پئی، کوئی تیری سمجھ لڳے۔ مرچاں لوݨ۔ ہاں۔ ہاں، کھڑ ٻاہر اتھاں۔ میکوں اتھاں ہی ݙس تے۔ پیسے ہن، پر میکوں پتہ توں سودا گھندیں، ساکوں اے علم ہے پیا توں سودا گھنیں، توں میکوں ݙس ہووے کیا؟ میکوں یار کوئی سمجھ نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ سکا کھیر۔ ہاں۔ وے ٻوڑی بلا کݙوں ڳاٹے لڳی، میں کار پووی کیوں نہیں تھئی؟ اے شارک ہے، اے ادھ شارک ہے، اے ادھ پائے۔ کھنڈ؟ اچھا، چوکھی ہوئے؟ چوکھی ہوئے؟ اے میݙے پیو کنے نہیں بھردا، میݙے پیو کنے بھریجے۔ پیسے ݙے میکوں، پیسے ݙے، پیسے۔ ہاں۔ اللہ چاہے 5 روپے دی میرے پاس ادھر ڳیوسے۔ اے آدھ کلو ملسی، آدھ کلو۔ نہ، نہ۔ ہاں، موت پوئے ڳئے۔ 40 روپے دی کھنڈ ہے، 40 روپے دی۔ 40 روپے دی کھنڈ ہے، 10 روپے دی پتی چاویں۔ موت پوئے، مطلب پورے ݙتے۔ ہاں، اے ݙیکھ۔ جادی، ٹھیک ہے؟ تاں نکل ہݨ، پاسا کر وے گنگے، ڳاٹیاں لڳدو مرو۔ ادا، اے کیا گھن آئیں؟ اے کیا گھن آئیں ادا؟ ادا، میں تیکوں سرف آکھیا، توں چاہ گھن آئیں، تیرے سر درد ہے کیا ہے؟ میں تیکوں سرف دا آکھیے۔ شاباش وے یارا، میں تیکوں سرف دا آکھیے، ڄلݨ ڄلوں، ڄل آ ڄلوں، ہاں۔ تیکوں میں کہ صابݨ گھن آویں۔ یار، جیڑھا کم کریندوں، لٹ کریندوں۔ السلام علیکم حاجی صاحب۔ السلام۔ حاجی صاحب، اے اینکوں کینجھا سودا ݙتے وے؟ کائیں کولوں گھن ڳئی؟ کائیں کولوں گھن ڳئی؟ کہیں دے کنے کیتی، کہیں دے کنے۔ مچھیاں دے کنے۔ ہاں، کیٹا۔ کیٹے، کیٹے کنے۔ چھوٹا میرا بھرا، کیا گھنݨا ہے؟ ہاں، تو ٹھیک ہے، چا ونڄو، چا بݨاؤ۔ ساکوں سرف ضرورت ہے، مہربانی کرو کہ شفقت کرو، بھلا ساکوں چینج کر ݙیو۔ سرف گھنݨی آوی، چاہ پتی گھنݨی آوی؟ سرف گھنݨی ہے سائیں۔ اے ݙیوایا، اے بھرا تیرا کیا لڳدے؟ جی ہاں، بھرا ہے، چھوٹا بھرا ہے سائیں۔ کیا ہے، من چارے حقی گنگا ہے؟ ویسے گنگا ہے، نامراد سیاݨا ہے، میں حیران اڄ کیویں گھن آئے۔ بس بھال کیا ہے ویسے؟ توں سرف دا نہ آکھیں، سرف اشارہ کرے۔ ہاں۔ او کیٹا جو ٻیٹھا تاں کجھ شے چارے وچ چی آویں۔ توں کو آکھیا سرف ݙے۔ کتنے دی گھن ڳیا میں؟ کتنے پیسے دی تیری؟ کتنے پیسے؟ میرا ٻچڑا اے نہیں تھیندا جو چھوٹا میرا بھرا ہوں ٹائم شاید ٻیٹھا ہو، سر کول وال کائنی سی، اوہو نا۔ اوہو نا۔ او اوسی تیکوں سودا وٹا سی، گھٹ گھن ڳئی، پیسے تھوڑے گھن ڳئی، بقایا کیا ہے؟ سر، مہربانی کرو، سر ضرورت ہے۔ ابو ہی میرا دکانداری دا کم ہے، گھنے کوئی ݙیوے، کوئی نہ ہوئے۔ ہݨ نہیں وٹا، ہݨ کیا کرنا، ہݨ کیا کرنا، چاہ بݨی کیا کرنا؟ ہاں، کیا کروں دس؟ اے ݙیہدا پئیں۔ آ ماں نہ کر اتھاں، دکانداری دا کم ہے۔ او ایں جو کریندا پئیں توں، گنجے۔ نہ، نکل توں، نکل توں۔ بابر تیرے دی ہٹی ہے۔ یار، مہربانی کرو، اچھا۔ نہ بابا، نہ، او اوسی میرا بھرا، اوسی توں اپݨے سی یار۔ ݙیوا ہی نہ کرتا۔ یار، او ہاں، تے توں کھٹے نہ کھڑی تاں۔ توں کیا جاݨدا؟ کھا تے نہ بھلا، ہک تک وقت سرف گھن آ بھلا، توں گھن نہیں صابن۔ بھرا میرا اوسی توں پیسے ݙیسی، نکل ونڄو۔ او اوسی پیسے ݙیسی توں اڄ۔ ہݨ اڄ نوں کیا کروں؟ او کیا کر، اے جو کریندا پیا۔ اوئے، اوئے، گنگا موترا، نکل توں، نکل۔ ساݙے پیو دی دکان ہے۔ نکل ونڄ، نکل ونڄ جاؤ۔ تیکوں کوئی صرف گھنݨا، توں ونڄ تے تیری مݙی اندے توں چاہی نہیں چا۔ بھرا میݙا اوسی، پیسے گھن ونڄ۔ سگریٹ؟ اللہ لعنت کری دا، سگریٹ کوں پھکے۔ سگریٹ دا کیا ہے؟ نشہ بری شے ہے، خیر ہے۔ راج نواز نواز توں آ۔ نکل توں، نکل، نکل۔